منگو یا خدا وند حال کے پاکین مہربان کہ چونین امروزی ہن جوڑیں پہ سلین بندوان ای بندو مکروران تران پہ کلان ودان روان من لوگاو نندن گتی زالان زان پزان بندان دروگاو دیان وطا زیادہ پہر و شان وشی زالگ من آخری دوران چا حرکتا بہتر موتا چست چالاکا بزدگین زالاو تیاسی مردتا چک جنو مردک شمروج تو منی گپاں گوش بکان اگر یہ دگے دہری بل جوڑین پما کولین بندوان پمی دوز دروگ بند گیشتر پما لوچیں لانڈران واجہاں شرحما شخصیں کہ توکشی پما باغین جنتان وانی پردان گیشتر ہما نپل سنتان بلے نالت پما مردان کو گونگوتی براتان کنتان ای دکنیا پہلی نیسی پا ہچکت سا وپا شرحما شخصیں کہ امبروز تاہر بگی دکنیا نپا روت نندی ما مجدہ دیوان سرپا پر آخری دنیا ما کشتا تکلیف و جپا بلے دوزو ہے آسیں روکیں چو مثل گپ گپا ای دوزو تہاریں ہنچوک تاریکن شپا او آکلان گوشان بدارے حضمنا چیزے خبر قیامت روچا نہ مانی چگی و دروگ ہنر یا الہین ذات پاکن تو رحم بکن پری بندوان ہنی اتکگا دوری حرابیں چوک پتا چپیسریں چوک پتا حکمہ نوانی دو اتکماش مستریں بل اشوتی پیلان بدینان چوک دائمہ در پا درین ای چوکا چو احساس نبیتیں کہ کھٹ کئیگن ما ورین پر جیپ گاڑی گان سوارن ما دیسی کوٹا برین ہچ کسے حکمہ نمانے چوک گشی ما گشاہ در ورین رب فرمان خدایا دہری بیتا چپکان مرد گنو کے رو ملوگا نشتہ گتی زالا گا پکان زال تو بے معلوم مروچی من روان مردے کشان ہنچو آسیاباد پیما مثل دانے من درشان چدرہیں قوم بلوچاں مردوں میں یقین دانگان نی منا تعلیم و علم کارا چومزانگان اتکگا پرما مدتی زیادہ روس نیمگا بل جہ جتا چینا چسیڑا با من پدی مردے نہان ای درہیں ظلم و جہانی من صلاحہ پجتا ہر کسی گا دیم بیتیں شوا بزانے آ جتا بل ہنگین دورا حیایا اش بلوچاں کم کتاگ آرتگے ستیر من لوگا ہوتی بستران جم کتاگ ای دنگ شانا چوک شیرہ بیمدام براتا ہوتی برادگان گپے بکنتن شوا بزانت کے جتی بلنگا آئیا چو معلوم نیستیں کہ باس کن پروشتک منوتی بے گناہ مردن کرتا جنتی سجیں قومی و راج گو مبیتا کنتی ابا من نکو جنگی بلوچی جنگی زرتن ملتی آتکگا کاغت چو بردات پا بلوچانی سرا یہ ہنگین دور بلوچان تی پیشگین رہگار کتان کشتگن تیج براد گریبین ماس پیسے وار کتان چورو گونڈے حتیمان ترند آسانی سرا نو میتگے چیرمین گوشتا جلدی چمنی ملک درا کم میدہ گن توبہ محتل حنی بران سرا گوشتی وجہ چو دلا زانا وطیگا زنا حکم چشاہیں قادرہ دیکھ بے گناہ بے میارہ ابا تو پرچے بور رہے منی سرا ایر بھی حق کے ترازو جست بنتے منی ترا کہتے جبرائیل گو گرزہ جانتے یکی تی سرا اودا تو کنے پریاتو تپلا بل کسنیے تن تی گورا حس خدای نامی حقن جست کنتن آترا او آکلو دانائیں مردان شوا سراوتی ہوش کنید شوا منی گپو بیاما کم مکے دل گوش کنید ہستیں دکنیا یک بہاری چوک آہو گئی چرید شوا منی گپو بیاما کم مکی دیما برید بس کن تو حاصل ہان گریبیں تو چدو دیما مرو ای شاہری کاری بلاہیں اشتئی واقع درین جی مڑائن شیر میں حلے